ديال سيرائي هت موجود آهي، سو ديال سيرائي کان هڪ گيت ضرور ٻڌنداسين. ديال سيرائي جو تعلق عوامي تحريڪ سان آهي ۽ اسان جيڪي ڪارڪن رهيا آهن، سياسي ڪارڪن، اهي پيار مان ان کي قومي راڳي به چوندا آهن، سو قومي راڳي ديال سيرائي کي گذارش ته هو اچي ۽ ڪو گيت ٻڌائي. ڪڇين ڪاڇوٽي، نانگن ٻڌي نينهن جي. ڪڇين ڪاڇوٽي، نانگن ٻڌي نينهن جي. جهڙا آيا جڳ ۾، تهڙا ويا موٽي. تنهي جي چوٽي، پورب ٿيندي پڌري. دوستن جي اصرار تي هڪڙو آئون گيت ٻڌائينس. ان کان پهرين هڪڙي ڳالهه ضرور ڪندس. سائين رام سنگهه سوڍو صاحب مون کي هڪڙي يادگيري اچي ٿي، جيئن هتي هڪڙي ڳالهه ٿي وئي ته سياست ۾ جيڪو اچي ٿو هو ڀوتار ٿي ٿو وڃي، ائين ضروري ڪونهي. سياست جيڪو سياست کي اسان وٽ جيئن ان کي ڊفائن ڪيو ويو آهي، ان جو جيڪو تعارف ٿيل آهي اهو غلط ٿيل آهي، پر سياست ۾ هيٺين طبقي جا ماڻهو، غريب مسڪين ماڻهو به هوندا آهن، وڏا ماڻهو هوندا آهن، وڏيرا جيڪي هوندا آهن انهن ۾ به ڪي اهڙا ماڻهو هوندا آهن جيڪي جيئن اسان وٽ شاهنواز جوڻيجي کان وٺي ٻيا اهڙا ماڻهو آهن جن جو سٺو ذڪر ٿئي ٿو. پر هي سائين رام سنگهه سوڍو صاحب جي مون کي هڪڙي ننڍڙي يادگيري آهي، Government high school north colony Mithi ۾ مون تقرير ڪئي پئي. هونء ته اسان وٽ جيڪي ماڻهو اسٽيج تي ويٺا هوندا آهن، جيڪي مهمان هوندا آهن، وڏيرا هوندا آهن، ٻيا هوندا آهن، انهن جي اڳيان جيڪڏهن ڪا اهڙي انقلابي شاعري يا ڪا اهڙي ڳالهه جنهن ۾ مزاحمت هجي، جنهن ۾ انڪار هجي اهو ڪندا آهيون ته پوء انهن ۾ ٿورو انهن کي غلط محسوس ٿيندو آهي، انهن جي چهري تي هڪڙي اهڙي قسم جو هڪڙو ڳالهه ظاهر ٿيندي آهي ته اها ڳالهه نه ٿيڻ کپي ها. پر نارٿ ڪالوني مٺي ۾ آئون ننڍڙو هوس، ڇهين يا ستين درجي ۾، مون هڪڙي تقرير ڪئي پئي، اتي هڪڙو مون شعر پڙهيو ته ڏانگ ڦيري ته ڏس نانگ نوڙي اٿئي. ڏانگ ڦيري ته ڏس نانگ نوڙي اٿئي، پير ٻوڙي ته ڏس باهه پاڻي اٿئي، ڪنڌ پڪڙي ته ڏس شينهن ٻڪري اٿئي، دل شڪستو نه ٿي، دل شڪستو نه ٿي. جڏهن هي شعر پڙهيو تڏهن مون کي ياد آهي سائين رام سنگهه صاحب منهنجي پويان ويٺا هئا، هلندڙ تقرير ۾ مون کي اچي انعام ڏنو ۽ ڪليپنگ ڪئي هئي. اها ڳالهه هڪڙي نياري آهي ۽ نرالي آهي. ان قسم جا جيڪي ماڻهو آهن ۽ سائين تمام هڪڙي وڏي ڳالهه ڪئي جيڪا يونڪ اها ڳالهه ڪئي پوء آئون توهان کي گيت ٻڌائيندس جيڪو اسان جي پياري پريت مون کي چيو آهي اها ڳالهه هي آهي ته دنيا سان گڏ پنهنجو پاڻ کي بدلائڻ سياست جا قدر بدلائڻ ڪميونٽيز ۽ پنهنجن انهن ننڍڙي ان شيء کي سمجهڻ ۽ سنڌ ۾ چند جيڪي نوجوان آهن جن ۾ اها بين القوميت ۽ اها ڪمٽمينٽ واري ۽ شعور واري جيڪا ڳالهه آهي، جيڪا سيڪيولر لائين آهي، اها جڏهن اسين پريت ۽ انهن هن جي خاندان جي دوستن سان ملندا آهيون، اها خوشبو ايندي آهي، اهو ڪريڊٽ سڄو هن عظيم شخصيت سائين رام سنگهه سوڍي صاحب ڏانهن وڃي ٿو. معروف عشق جو گيت آهي، مون ڳايو آهي، جيڪو دوستن جي اصرار تي توهان کي ٻڌايو. ان ۾ هڪڙو ميسيج آهي. امن جي نگري امن ٿي چاهي. جنگين مان گذري امن ٿي چاهي. جنگين مان گذري امن ٿي چاهي. امن جي نگري امن ٿي چاهي. امن جي نگري امن ٿي چاهي. ننڍو وڏو پيو سڪون ڳولي. ننڍو وڏو پيو سڪون ڳولي. ڊگهي ۽ بندري امن ٿي چاهي. ڊگهي ۽ بندري امن ٿي چاهي. ڊگهي ۽ بندري امن ٿي چاهي. امن جي نگري امن ٿي چاهي. امن جي نگري امن ٿي چاهي. ڪڻي جي ڳولا ڪرڻ لڪولي. ڪڻي جي ڳولا ڪرڻ لڪولي. ٻرن مان نڪري امن ٿي چاهي. ٻرن مان نڪري امن ٿي چاهي. ٻرن مان نڪري امن ٿي چاهي. امن. امن جي نگري امن ٿي چاهي، امن جي نگري امن ٿي چاهي. ڌراڙ ڌوڙي ڦڏن کان خائف، ڌراڙ ڌوڙي ڦڏن کان خائف، ڳئون ۽ ٻڪري امن ٿي چاهي، ڳئون ۽ ٻڪري امن ٿي چاهي، امن جي نگري امن ٿي چاهي، امن جي نگري امن ٿي چاهي. لڳي نه ڌاڙا سنڌو متان شل، لڳي نه ڌاڙا سنڌو متان شل، پلو ۽ ڏنڀري امن ٿي چاهي، پلو ۽ ڏنڀري امن ٿي چاهي، پلو ۽ ڏنڀري امن ٿي چاهي، امن جي نگري امن ٿي چاهي. امن جي نگري امن ٿي چاهي، جنگين مان گذري امن ٿي چاهي، امن جي نگري امن ٿي چاهي. مھرباني.